شانتي. ها اها ڳالهه سچي آهي. اسان نه ڪجهه کلي سکيا آهيون نه روئي سکيا آهيون پر جيڪو به سکيا آهيون ته انهن سنتن ۽ گرون جي سنگ مان ئي سکيا آهيون. هي به ويو هن کي اها ڳالهه جچي ۽ ويو ڪنهن سنت کي ڳولڻ. هاڻي سنت کي ڳولي لڌائين ۽ سنت کان پڇيائينس سائين مون کي سک شانتي ملندي؟ هن چيو ها ڇو ڪونه ملندي ڪنهن توکي چيو ڪونه ملندي پر تون مون کي ٻڌاء ته تنهنجو سک ۽ شانتي گم ڪٿي ٿي ويو آهي جو هڪڙو ڀيرو بزرگ ماتا رستي تي چاٻي پئي ڳولي ته اتي جا آس پاس جا هلندڙ راهي ان ماتا کي مدد ڪرڻ لڳا چاٻي ڳولڻ ۾ ڏهه 15 منٽ ٿي ويا چاٻي نه پئي ملي آخر هڪ سياڻو ماڻهو ان ماتا کان پڇيو ماتا جي توهان مون کي ٻڌائيندا توهان بزرگ آهيو، توهان چاٻي ڪٿي گم ڪئي آ؟ اري چيائين اها پٽ مون ته گهر ۾ ئي گم ڪئي آ، پر ڇا ڪريان گهر ۾ نه لائيٽ ڪونهي، هتي ٻاهر روشني آهي ان ڪري مان چاٻي هتي پئي ڳوليان. اهو ئي حال آهي اسان جو، سک ۽ شانتي ڳولڻ اسان هتي هتي پيا وڃون. هاڻي هن سنت کي چيائين، ٺيڪ آهي سنت جي، توهان مون سان هلو، هلي ڪري مون کي ڏيکاريو منهنجي گهر ۾ ڪٿي آهي سک شانتي؟ هن چيس ٺيڪ. سنت تيار ٿي ڪري هليو. هو ٻئي گڏجي رستي تي واٽ تي اچن پيا ته جڏهن اسان جو من اشانت هوندو آهي نه تڏهن منهنجا جيڪي ويچار اسان جا هوندا آهن نه اهي تمام گهڻا فاسٽ فاسٽ هلندا آهن ۽ مک به پيو هلندو آهي. هي سڄي واٽ سنت کي هر ڪا اسٽوري هڪ به هڪ مهاڀارت هڪ هڪ قصو ٻڌائيندو پيو وڃي ته منهنجي گهر ۾ مان ڇو پريشان آهيان ڇا ڇا پرابلم آهي. سنت ته مسڪرائيندا آهن. جيستائين ضرورت نه پوندي آهي تيستائين هو نه ڳالهائيندا آهن. هاڻي هي اچي پهتا ان سڄڻ جي گهر تائين ته سڄڻ پنهنجي گهر جي گهنٽي وڄائي. جيئن ئي گهنٽي وڄائي ته اڄڪلهه جا ٻار اهڙا شرارتي آهن ايڏي زور سان اچي ڪري ڌڙام ڪري دروازو کوليو. تنهن تي سڄڻ چيو سائين هلو هاڻي اشانتيء جو دروازو کلي ويو آهي. سنت به گهر ۾ اچي ڪري هال ۾ اچي ڪري صوفا تي ويهي رهيو. هاڻي ڏسون ٿا اسان سڀني جي گهرن جو موسم سماچار ڇا آهي. توهان ڏسندا جڏهن به گهر ۾ ٽي وي هلندي آهي اسان ڪيترو واليوم رکندا آهيون. ٽي وي جو فل واليوم به ڪافي نه هوندو آهي. ان ڪري ٻاهر ايڪسٽرا اسان پنهنجا اسپيڪر لڳائي ڪري اڃا به وائس کي لائوڊ ڪندا آهيون. وري جڏهن اسان ٻاهر گهمڻ به ويندا آهيون پنهنجي ڪار ۾ به جڏهن ميوزڪ ٻڌندا آهيون يا ته ڪوئي سانگ يا گيت به ٻڌندا آهيون اهو به ڪيتري واليوم تي هوندو آهي. هلندڙ چلندڙ اڳيان پٺيان جيترا به ماڻهو آهن نه اهي به ٻڌي سگهندا آهن ته اسان ڪهڙو گيت پيا ٻڌون يا ڪهڙو گانو پيا ٻڌون ايترو واليوم. اوم شانتي.